Salam. Lebi. Kef ya? Tum alela de fi jau jamil. Umur shunu? Ana kwes. Ana zaman tawil ma gani ma madam de ya. Ay, ya de, ya de. Jerjere, tarif jerjere tana de. Ana gani fi serir kaman. La, la, de shugul. De ma anta nas kubar. Tal, tal gani ni ma anta di. Shukran. Shukran. Shukran aku. Habar shunu? Ana kwes ya. Tamam wallahi. Aywa, ana arif ita lo gi ja lana zede, ita gi ja makerat. Ay, ana gi ja makerat. Habar shunu? Ana kwes. Nas bet? Kwesin. Okay, shukran. Ay, aku. Bes ana jai le ita barnamij ta jisma de bes. Bukura ana bijeri jai le ita taki. Misa bes ana bijibu taki le ita. Misa? Misa bes. Ita bijibu lana haja tani. Tawali. Jisma abu aswad de bes. Ma fi lon tani. Ma fi kalam. De haja basit, ma tawonus fogo. Aya. Kwes. Madam kalam ta kida telefon de ma gaid yanfa, ma ana bijibu le ita haja tani. Yau. Haja lisa de. Ma fi haja tani bigasi ana fi mahal. Iya zol der mina na haja jalan. Ya gura ma gumash tai de bes. Bukura. Aku. Ita hasis kalas. Ana dugu. Asma. Ay. Ita bas tabai. Ya in shirt, agida bas. Ana birija. Agida bas. Ma fi yom ana shilu min ta haja ana ma rija aku. Lakin aina na aku. Ana gas ma izin ta, lakin ana der jeri bita ke. De Libya. Wala, ana lo ma jibu. Ana in sade kaman bura ma shokol. Ha? Sade bura. Mama mumkin zol bilibisu badla ligo ma indu sa, ita arif. Ya, male haja de, ita biga adil ma indu wala wahid. Ana ma indu aku, lakin da saidu aku. Ma fi yom tata bije shilu min ana haja. Ay, wadi sade. Okay. No. Aku. Hey. Rua, rua. Monte. Inta. Kwes. Zol bija sil gisma derja sa kaman. Derja ya haja. Kele shilu de take wala tai? De tai. Sia ita mara. Te abiu. Na zat gura ana gi sibu ita fi bet de zat ana gura dori ita ana. Aku. Aywa. Kef ya? Tamam. Ta kwes? Alhamdulillah. Aku ta kede fi wen? Hu fi mahal hamam. Ay, ana kan der jalo ya. Fi shunu kaman? Fi haja ana der shilu minu jo ina. Okay, khalas. Ita bidakhal lo fi jo ina. Ay, ana bura. Hu fi mahal hamam ina. Okay, kwes. Kwes. Der tala kawaja wala shunu? Ana bera do ina kwes. Der shilu hajat bai. Ya Aima. Ai. Kede tale. Asma. Haja tai ana kon wodi fi ras serir ana ma arif. Fi zol dakal jo ina wala ta shil haja de mini? De Livio dakal jo ina. Livio? Ai. Malak ya, male ya, male ya, male ya Aima. Huma galu itu, Aima, tarif ana indi barnamij ana gura fuga Aima, Aima male ya jere. Sabe kan shil haja ta zol ze fi ina ma bijibu gwam ya jere. Huma galu wonus be ita. Ai le kela na ya rajibu, sabe ma bijibu haja de. Bonus boke. De kalam ma kwes ya jere. Haja ta zol bes, bija shilu bes min jua, ligo zol ma fi bes, joro amo bes. De yatu kalam asa? De munu kaman gi dugu telefon de? Arfa akid. Ana arfa. Alo, ai. Ana tamam, ta kef? أنا تمام. أنا مشيت. Wala mishit tu ya. أنا مشيت. وأنا داير هنيتا. أنا بقدر أقول لك ودي لا أنا جيت. خلاص كويس. وين زي ده؟ إنت في ليفانا في مكان اللي اسمه LC. LC؟ LC City يا. وين؟ محل ده وين زي ده؟ محل ده بس بيجا في، إنت كان جا تقولي. بس بيجوانا هنا. خلاص كويس. يا. إنت 30 minutes كده بيجي بيتا؟ سي. ما بيجيب، أنا ما لسه داير جاهز جسم كده. يعني جسم قوام. أنا جاي من كامبالا. يا دوب بس. خلاص كويس. Ana de, kalam de sab shadid. Kida huwa dakal. Allah. Livio. Ya Allah, ana kan fakir kalamak hasi ya aku. Ya Allah. Ana kan fakir kalam taki hasi. Ai, ai. Ana kan fakir kalam taki munu ya bodi lana arbiya de mal khasil. Jibu ana bodi. Ana zatu, ana kan der mal kalam ana bodi. Ya. Ta bodi arbiya de mal khasil. Ma fi mushkila. Ai, yalla, telefon fi jua hinak. Ta bodi mal shana. Tamam. Ai. Okay, kwes. Ai. Okay. Okay. Ana zatu alela ana dugu show ba arbiya to de. Gal wodi fi mal kasal, wodi telefon fi China. Ta bayin baden. Ta bishuf. تفضل، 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 تفضل. تفضل. كيف؟ أنا كويس. ناس بيتكم كيف؟ يا بيبي، أنا جاي من يوغندا يا دوب قبل شوية ده. أنا miss you عديل. أنا، ويدا. تعال. ده بابا تاي. جيبوا حاجة هناك، التمام. البرومو. كده بمبا ده كلامه كيف؟ جيبوا له حاجة الكويس، الكلامه. جيبوا اتنين صودا. هاي، هاي ده جيبوا كولا. أنا آكل هسه جراد. بيبي، ما أنا عارف. ده زمان مكتب هناك. هاي؟ كامبالا كويس بيبي. لكن بس انت ما في. أنا ذاتو بيبي، أنا دقة قوة هنا ما كويس. أنا بس فكر تاني يا ناس لو وصلوا ده. كان انت ما فاهم، ما عارف بكر كيف. أيوة. يا ودي. أيوة. بيبي. تفضل. أيوة. يا. أنا بلا ما أنا بقى سنين. بس قريب ده، قريب ده يا لسه. بيبينو، بيبينو. مطرات. ده شغل ده. أنا برجع. أكيد بس. ما في يوم أنا أشيل من تاجي، أنا ما أرجع أكو. لكن أنا ناكو. أنا قاعد ما يزين تاجي، لكن أنا درجة بيتك. ده ليبيا. أكو. أكو. أنا قاعد. ما ألبسه ده قال. لا، لا، لا. ده كلام أنا ما داير. لا، ما. ده يا ماما ده. ده. إنت، إنت. مالو؟ مالو كمان؟ ما أنا داير كيسو. ما أنا داير كيسو ده إنتو. مالو ده كان حاجات أفلام ده كده. كلام ده ما عندنا في South Sudan هنا. ماما تاي أنا. تاكي. كيسو؟ ده تاكي، ها؟ أي. مالو أخوك؟ أسمع. أي. دقيقة. ده تاكي. دقيقة. ده مش بامبا تاكي؟ أي. أي، ده تاكي. أنا داير تاي كمان. كلام ده ما بيجي. كلام ده ما بيكون كويس. لا، لا، لا. ده ما كلام. أخوك. ده ما كلام أنا بقوله ده. ده كمان كلام تا شنو قاعد جسم ده زي ده؟ ده ما كلام. ده ما كلام أنا بقوله ده. ده كلام تا شنو قاعد جسم ده؟ زول ده عنده شو هناك ده روبو ما عنده جسم. حبيب تاكي ده تا شداد. أنا أخو أنا تا شداد. مالو يا تاكي؟ حبيب تاكي ده؟ ها؟ إنت كمان. ويا جسم ما عنده حاجة. أنا شيل حاجة تاي، جاني مو عفيان وما عندي حاجة، تاي كيب تايم بيبي. لبن ما قال. قالوا له أبو أنا بيجيب أحسن جسم تاني. أنا قلت أنا ما في حاجة أنا بوديك. ما في. أنا ده. شنو يا سام؟ تمام كده؟ أكو. شنو؟ تمام، قلت لك ودي عربية مع الغسيل كده، خرطبيني مالك. أول نتفرق كيف يا زول؟ أنا قلت لك ودي شغلة مع الغسيل يا زول. لا، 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 لا. جيب مفتاح عربية. موبايل قلت لك ودي مع شانك، تيجي تاخذ بوه. لا، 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 زول. برنامج تاكي ده بقى ما. سلسلة كمان جبت من جارة. فيسبوك، ده فيسبوك. سلسلة كمان جبت من جارة. حاجة، وما عنده حاجة. ده كله حاجات تاي أو كيسو بس. لا، أنا ما بديك عربيتي بالطريقة ده. بيبي، أنا أجيب آيفون، أنا بقدر. حاجة ده آيفون 13. أنا ما بشيله، أنا، هم أنا أجي من هنا. كده، قدام ده يجي شيله. قدام ده يجي شيله. شباب زمان ده أنا ما بقدر بيه حاجات بس، بس، بس. أنا بسيبه لما ده يلا هنا تنا. ما عنده أي حاجة. كمان ده منو تاني جاي ده؟ أكو. هوي، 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 كلام، هوي، هوي. هوي، هوي. أنا ما عندي كلام كتير يا زول. لا، هوي، هوي. جيب هنا يا زول. أسمع، أنا جاي لحاجاتي يا زول. أنا ما عندي كلام، أنا داير ونس. إنت تكليف لي فانا، ما داير تكليف لي فانا كتير مالك. هوي، داير كده أنا داير ما أسمع مالك. أنا كمبالا، أنا جاي من كمبالا. كمبالا، شنو أجي لا جاي. أكو. أكو. أقلع، أقلع، أقلع. كده، كده. لا، لا، أقلع زول. لا، لا، بعدين أقلع. حقيقة، ده حاجة، بعدين قال كمبالا. أقلع، أقلع، أقلع. أقلع، أقلع. أقلع، يا زول. ما تعرف يا زول. ليه؟ كمبالا. أقلع، يا زول، أقلع. أقلع، أقلع. أقلع، يا زول. أقلع، يا زول. أقلع، بس، أقلع، أنا ما أدري. كمبالا. أكو. بيرا وين؟ أقلع، أكو. أقلع، ما تشيل شيء، شو ده؟ أنا تقول لي قال. أكو. كمبالا. أكو. أقلع، يا زول. حاجات تاكم أنا رابا سوا. رابا وين؟ أنا ما رابا سوا يا زول. أنا ما رابا سوا. أوي، أنا ما رابا سوا يا زول. وكمان ما في شنو بنطلون ده. لا، ده كلام صعب. عنده حاجة وده الرابع. ده كان كده كان في شنو شادة من أولاد دي، يا دي، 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 دي. بيبي. أنا جاي من كمبالا أحسن. ولا بكون قاعد تتركك، كلام ده بس. تاسيس بقى أنا ما كويس. سير هذا. أوي، أوي. أبو ده بس يا أبو، أنا أبو لا ناجر. أنا بشيل شادة. أجي، أجي، أجي. أجي. أجي، أجي. أنا ما عندي كلام معك. إنت عامل أنا كاب، تعمل أنا يا ما دي كاب يا صاحبي. لا، أوي، رابا وين؟ أكو موجود؟ لا، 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 ما في أكو. لكن الزول اللي جاي من تركيا يقول لنا. كمان جميل بقى جرافة وكمان ده شنو أصلا ده بقى؟ الله أكبر. ده بيشيل شادات من الناس زي ده أصلا. الله أكبر يا زول. بس جاي من هنا، إنت بيجي على أنا تركيا من كمبالا. ما تعرف. بقى زول ده. أنا جاي زي ده كويس. كويس أكو، أكو، أكو. أقعد، أقعد. عشان يوم تاني. ده ذاته أجي ذاته. أكو، ماله؟ خلاص أقعد ما دي. ده عشان تعمل فيلم، ما عندك. أقعد ما دي. تعمل أنا شيء. أسمع. داير تقعد مع زول ده؟ بدي أنا بدي. ولا أنا بدي. إنت بس، بس، تعال ورانا بنمشي.